كمية تقنية خطاتلتي إيتيب مقعد حمد أخهم لو مخاني خابت قصل مالتي بزحلفة قال مدى حزركم قريبا لكم مالتي قد منعت مدى بنمتهونا خا سابسكرايب مقبار أبتا تحت دلار يخمال لكم أبونمنت ويكا سابسكرايب تزعطو كم خا لايك كم خا شير مقبار تحاضرنا نتهم محازتكم يعرفتكم بيفلتو خفلتون خمهارو مالتي نايلوم معلت مدبنا مباري بزعبا استفرادو اوتريك مالكم بعل بيجي تو بود اوغ بيجي دل ليت اوديت بحرمن بقور قال ملخ نرينا مالتيو قدمنا تاونا مالتيو قرب ابنتات كبوكم يخبتي زحلف استمهرنا بزعبا هيلستني ليرستني رينا نيرنا ابنتات مالتيو قرب كم مزخاخر مالتو ابسمرين هجي ابنتين لنا مالتيو دا نور حجزي تيد مالتيو تيد سوبيوكشن مالتيو مزياتهم ليرستنينج مالتيو تأثير دولو إذا خاص لهم كأبي كونتراست سوبيوكشن مالتيو لارسهم كأبي كونديشنال مالتيو فرديخا أرسالتو هنا سوبيوكشن حجز على دلون ريالنا ليرستنينج كون كله تسألين ريال دلنا ها انتهون هيلستنينج هون الله مالتيو حجي ناكرتيهم نتحواس ويكا كومباين مقبار مالت مولو حسب يهبنا مالتيو كل جزء قاعد حرت كوما نقبر كلنا ها انتي متص مالتيو ستاي متص فيربي متص مالتيو حدا جزء قا اتي ليستني بقميت كمتص دحريت كمتص حجنا ابنت ابز حجي نور هانس كليفر بريفت يدو كوما يدو سكال هان سنتيليو اسا مش بلالو انتي خن بنخل هانس كال سند تيلي اسا نور هان سكليفر بريفت إلنا بدحريتون كانوا مصون خير حجي بدحريت كانوا مصخنا كوما ادلينا مالت بقلميت كما صخلو جن كوما نقبر مالت مفعل عليه حجي خمس جرنا ستاي ترين نقبر موركات افريقنا هاي عب مالت زعبا دي سيتني خمها هيل سيتني مالتيو حجي نايلوم معت مدبنا جن كات نايز حلف فليد بلا اخ اوربكم لومي بزعبا بيجي تو بودي اوغ بيجي ديلر او ليت او ليتا دبلو مالتي حجي مجمرة متخن جمرنا بزعبا بيجي مالتي بيجي حجي بحبار مالتي بوز دبلو مالتي بستايل بالانجلش حجي بيجي 11 هارفستوت اكزامن بلالو حجي ابزي بحبار سني تمهارو كلتا مالتيو حليفهم فتنا بلالو حجي بزي 11 حجي كل جزء بيجن دحرمتيو بدحري دمص بستنت سبستانتيف فل دخانه سم ويكا ناون يمص مالتيو فل دخانه مالتيو ابز خان ترينا بيجا لارر ناينان مالتيو ابزون بيجا ينتنه بيجا غوتنه بيجا ستيدر كل جزء تي دمص ستاي زي فلوت دخانه سبستانتيف يمص مالت دحر بيجا خمص خلو ام حق مالتي زي ابز حجي زي فليد بلا خافتم كالوت مالتي خافتم بعد بيجتو بودي اوك ويكا بيجا ديلر مالتي حجي نقط خالقهم قصدينا بودي اوك ندحرينا جن نخلت ويكا خبكلتن لعلي نمتأثار يطمنا حجي نعمنت بودي رونا اوك اود كان إكا كوما باسكولان كلتي رونا اودنس اي موضوع من تمرتي كلتا مالتي زي كلتا سباتي ما اي موضوع من تمرتي دحرجن ابتي خالعي ابنت هانس ناكر بود عربيسك بيرسيسك او انجليزك بلالو حجي ثلاثه نقرات تصحيف قانقا عرب قانقا بيرشيا قانقا انجليش مالتي حجي ثلاثه قانقاታት يزارب حجي بوده ابزون تقومل حجي بوده اب كلته ወይ ከዓ ካብ ክልተን ላዕሊ ነገራት ንምትእሳር ይጠቅመና ማለት ንምግላጽ ይጠቅመና ማለት እዩ ኣብዚ ከዓኒ كال منقد خامي جنا متقمر لبوده خا أبكلت سنتنس ويك أخلت حركات خوينا حجي هانس كارايسة البرغاني بلالو نت بجيرون دجنا هانس كارايسة ترونهايم بلالو حجي هانس كارايسة بوده البرغان أو ترونهايم حجي تنكلت أبنتات ويك نكلت سنتنس مالتيو حركات أب حدث أميرين مالت ببوده أو غيره حجي تاني جمريا هانس كارايسة أبكلت جسد تصحفت هانس كارايسة أب حنت وستا دحري بودي يمص دحريو تيل بارغن ابزمص يالله እንደገና ኦኬ ምጻ ምን ተከታሰለን ተንክተ ከተማታት ትሩን ለሃይምካ የቷ ማለት ፈጂ خلت
sentence ወይ ከዓ ክልተ ሓረጋት ኣብ ሓደ ጠሚረ body og ማለት እዩ ካልእ ኣብነት ሩነ ካን ስናክ ፍራንስክ ኢሉ ኣሎ ሂልደ ካን ስናክ ፍራንስ ሕጂ ክልቲኦም ቋንቋ ፈረንሳ ክዛረቡ ክእሉ እዮም ሕጂ ነዞም ክልተ ብሓደ ክንጠምሮም ድሕር ኮይንና ቦደ ብቅድሚት ነምፅኦ ድሓር ሩነ ንወስድ ደድሕሪኡ ኦግ ንገብር ደድሕሪ ሂልደ ድሓር ካን ስናከ ፍራንስክ ንብል ማለት ሕጂ ክልቲኦም ማለት እዮም ሩነ ኦ ሂልደ ካን ስናክ እና ኣብ ሓደ እዚ ክልተ ሓረጋት ወይ ክልተ ሰትኒንገር ኣብ ሓደ ንጠምሮ ኣለና ማለት እዩ ሕጂ እዚ ጥቕሚ ናይ ቦዲ ኦግ ኦትሪክ ማለት እዩ ካልእ ኣብነት ከዓ ክንደኢና ናይ ቤገደለር ቤገደለር ከዓ እንታይ ንጥቀመሉ ቤገደለር ከዓ ከምኡ ናይ ሓባር ኮይኑ ግን ፍልል ብዚ ሕጂ ክንጥንቀቕ ዘለና ቤገደለር ሞር ንጀነራል ወይ ከዓ ጀነራል ወይ ከዓ ሓፈሻዊ ዝኾነ ነገራት ፍሉጥ ኣብ ዓለም ለኻዊ ፍሉጥ ዝኾነ ነገራት እስታይ ንምግላፅ ንጥቀመሉ ሕጂ ንኣብነት ቪልዶሃቴ ኤለር ካፈ ያቢልያርነ ቤገደለር ሕጂ ሻህሪ ክትደሊ ቡን ሕጂ ጀነራል ወይ ከዓ ሓፈሻዊ ንፈልጦ ነገራት ማለት እዚ ካልእ ስናከ ማንዳሪን ኤለር ሂንዲ ከዓ ቋንቋታት ናይ ዓለም ከዓ ሓፈሻዊ ዓለም ለኻዊ ከዓ እዚ ከዓ ቤገደለር ንጥቀም ስፒለር ዱ ትረመ ኤለር ጊታር ከዓ ከበሮ ዲኻ ትፃወት ወይ ከዓ ጊታር ከዓ እዚ ከዓ ዓለም ለኻዊ መሳርሒ ናይ ሙዚቃ እዚ ከዓ ቤገደለር ንጥቀም ማለት ሕጂ ኣብ ሓፈሻዊ ነገራት ዝኾነ ነገራት ሪፈረንስ ንጥቀመሉ እንታይ ማለት እዩ ቤገደለር ኾን ማለት እዩ ካልእ ኣብነት ከዓ እንታይ ኣለና ከዓ ቤጌቱ ድብል ከዓ ኣሎ ቤጌቱ ከዓ ካብ ቤገደለር ፍልይ ዝበለ ሕጂ እንታይ ትፍልዮም ኣብ መንጎ ቤገደለርን ቤጌቱን ድሕሪ ኢልና ቤጌቱ ሞር ኣብ ምንታይ እዩ ፎከስ ዝገብር ኣብ ስፔሲፊክ ዝኾነ ነገራት ከምኡ ከዓ ሰባት ክኾን ይኽእል ግን ሓደ ዓይነት ክስታይ ከዓ ክህልዎ ክእል ማለት እዩ እቲ ነገራት ማለት እዩ ሲሚላር ካይን ክኾን ይኽእል ማለት ሕጂ ንኣብነት ሊከርዱ ደን ብሎ ቡክሰን ኤለር ደን ብሩን ቡክሰን ኣየናይ ስረ ትደሊ እቲ ሰማያዊ ዶ ወይስ እቲ ሓመዳዊ ስረ ይብሎ ኣሎ ሓደ ዓይነት ኮይኖም ኣብ ሓደ ድኳን ክልቲኦም ሪኦሞም ሕጂ ኣየናይ ሒሸና ገለ ብሎም ማለት እዩ እንታይ ይብላ ኣሎ ሕጂ ያይሊከር ቤጌቱ ክልቲአን ደሊ ኣብ ሓደ ስፔሲፊክ ኣብ ሓደ ውሱን ነገራት ኢና ሕጂ ንርኢ ዘለና ማለት እዩ ኮመር ሂልደ ኤለር ኣነ ዲ ኮመር ቤጌቱ ሕጂ እዚ ሂልደ ኣነ ኣብ ሓደ ስራሕ ዝሰርሓ ሰባት ኮይነን ፍሉጣት ውሱናት ነገራት እየን ወይ ሰባት እየን ሕጂ ክልቲኦም ፈልጥዎን ማለት እዩ ክልቲአን ከም ድመፃ ይሕብር ኣሎ ሕጂ እዚ ቤገደለር ክንጥቀም ኣይንኽእልና ቤጌቱ ንወስድ ማለት እዩ ተቐፂሉ ንሪኦ ከዓ እንታይ ናይ ሎም መዓልቲ መደብና ብዛዕባ ሊት ኦግ ሊተ ሕጂ ሊት ክንብል ከለና ቁርብ ማለት እዩ ሊተ እውን ቁሩብ እዩ ክልቲኦም ቁሩብ ኮይኑ ግን ትፍልልዮም እንታይ እዩ ሊት ክንብል ከለና ሕጂ ብዚ ገለስ ኣለካ ቁሩብ ማለት እዩ ትሰትዮ ወይ ትበልዖ ድዩ ወይ ትዛረቦ ድዩ ዝኾነ ነገር ክኸውን ይኽእል ግን ቁሩብ ማለት እዩ ሕጂ ብዚ ሊት ኦ ሊተ እንታይ ኢና ንጥቀመሉ ማለት ኡተልየ ሱብስታንቲቭ ክቁፀሩ ደይክእሉ ስማት ኢና ንጥቀመሉ ማለት እዩ ኣብ ክቁፀሩ ዘይክእሉ ነገራት ሕጂ هنا هادليت فان يبلا له أبت فلاسك ديو أبت كوبايا ديو قرب الله حج قرب ستة الله مالتيو هنا هادليت يوس قرب تسمع الله واد ستة جوس الله حج أدليان يخيدا جوس كتجزء ويجلا مالتيو هنا سناك الليت ناشك قرب ناشك تزارب تخيله ترادات تخيله قرب مسرة هودخون نجار مالتيو لسبيساليت مات قرب مدبي بليعم أتليس قرب سي በሊዕም ኣሎ ሕጂ እዚ እንታይ እዩ ቁርብሲ ኣለካ ማለት እዩ ዝኾነ ነገርሲ ኣሎ ማለት እዩ ዝኾነ ሳም ማለት እዩ ቁርብሲ ኣለካ ማለት ሊት ክንብል ከለና ማለት እዩ ሕጂ እታ ሊተ ትብል ግን ቁርብ ፍልይ ዝበለት እያ ካብዚአን ሊተ ክንብል ከለና ግን ዳርጋ የብልካን ከም ማለት እዩ ዳርጋ የብልካን ሕጂ ንኣብነት هون هاد ሊተ ቫን ኢፍላስክን ማለት ሲ ዳርጋ የብላን ሕጂ ከይዳ ካብ ድኳን ክትገዝእ ኣለዋ ማለት እዩ هون هادليت يوس جوس ويكا تسمق يبلان كيدا تعدق على مالتي ورسنا كليت نوش داركا اي زاربي نوشك مالتي ويكا ناي نروي قنقا مالتي ديسبيسر سبارت ليت مات ايدا كاني بالتعمي نيشتي مقبي بالعمال داركا اي بلعن كم مالتي حجي ليت كنا بالكلنا قرب نجر عدلكا مالتي ويكا تخدي خا ويخت بلع تخدي خا ويتستي ويتزارب قرب على مالتي እታ ሊተ እንድሕር ኮይና ግን ዳርጋ የብልካን ወይ ከዓ ወልሓንቲ ኣኽእሎ የብልካን ወልሓንቲ ድስተ የለን ጀስ ገለ ነገር ክትገብር ከም ዘለካ ትሕብር ማለት ሕጂ እዚ እዩ ትፍልል ሕጂ ሊት ኦ ሊተ ኣብ መንግደ ወይ ከዓ ኣብ
ነገራት ኣብ ናይ ቁፅር ደይቁፅር ኮይኑ ንጥቀመሎም ኣብ ነገራት ሳይን ምግባር ይጠቕሙና ማለት እዩ ንምፍላይ ማለት ኢና ሳይን ኣብሎም ሕጂ ክቡራት ተኸታተልቲ መደብና ናይ ሎም መደብና ከም ዝመስል ሕፅር ዝበለ ማለት እዩ ኣብ ቀጻሊ ከዓ ካልእ ስፍሕ ዝበለ ግራማቲክ ክንኣቱ ኢና ማለት እዩ ክሳብ ኣብቲ ቀጻሊ ንራኸብ ከዓ ሕጂ ንዝመፅእ ሰሙን ማለት እዩ 7 ሰንተንስ ወይ ከዓ ሴትኒንገር ማለት እዩ ብቤጌ ቤጌቱ ቦዴ ኦግ ቤጌ ደለር ሊተ ጌርኩም ፅሒፍኩም ምፅኡኹም ኣነ ከዓ ከምኡ ፅሒፈ ኣብነት ሒዘልኩም ክመፅእ እየ ክሳብ ኣብቲ ናይ ቀጻል ናይ መጻኢ ወይ ከዓ ኣብዚ ቀጻል ኔክስት ዊክ ወይ ከዓ ዝመፅእ ዘሎ ሰሙን ንራኸብ ማለት እዩ ሰላም ጥዕና ወሰናይ እንዳተመነኹ ብዝተኸኣለኩም መጠን ሳብስክራይብ ከምኡ ከዓኒ ሼር ከምኡ ከዓ ላይክ ካብ ምግባር ከዓ ተሓባበሩና ምእንቲ እቶም ካልኦት ደይሰምዑ ምእንቲ ክሰምዑ ክመሃሩን ማለት እዩ ስለቲ ኩሉ ምትሕብባርኩም ስለቲ ኩሉ ፎሎ ኣፕ ንዓይ ምክታልኩም ከዓ ብልቢ የመስግነኩም ሰናይ ናይ ስራሕ ግዜ ክገብረልኩም ከዓ ይምነየልኩም